السلام علیکم سنگت، جیویں کہ تہاکوں پتہ ہے، میں تہاݙا بھرا کے جے اکبر۔ اڄ اساں ڳئے کھڑے ہیں ملک سردار محبوب احمد صاحب بھٹہ دے فارم تے۔ جیویں کہ تہاکوں پتہ ہے، انہیں فارم بݨائے ماشاءاللہ وی آئی پی۔ تے اڄ ݙیہدے ہیں بھئی، پچھدے ہیں ملک محبوب احمد صاحب بھٹہ کنوں۔ ملک صاحب نے ماشاءاللہ بڑا خرچہ کیتا ہوئے تے کٹیاں تے ماشاءاللہ بڑا ماحول ہے۔ ایݙوں ݙیکھو، کیا ہی بات ہے، تہاݙی زندگی دی فل ٹائم خیر ہووے۔ تاں سردار ملک محبوب احمد صاحب دا اے فارم ہے۔ وعلیکم السلام، کیا حال ہے اکبر میاں، ٹھیک ہے؟ شکر ہے الحمدللہ۔ طبیعت صحت ٹھیک ہے؟ کرم ہے اللہ پاک دا۔ ڳالھ ہے سئیں، جیڑھی حقائق ہے نا، حقائق ہمیشہ جیڑھا نا، او بندہ نہیں چھپا سڳدا۔ اے جیڑھا ساݙے علاقے دا نقصان تھئے ٻہوں زیادہ، اوندے وچ حکومت نے جیڑھا وعدہ کیتے کہ فی اپݨا گھر کوں 10 لکھ، رقبے آلیاں کوں 20 ہزار، ٻنہاں تاں میکوں نہیں پتہ، میݙے اپݨے جیڑھی وستی دے ݙو چار دوست ایسے ہن جنہاں دا میکوں پتہ ہے۔ ساکوں جیڑھا اپݨی بندہ ڳالھ کرے، او زیادہ بہتر ہوندے۔ جیڑھا ساݙے رقبہ نہ ہئی، انہیں دے وی پیسے نہیں ملے، 50 ہزار روپیہ حکومت نے ݙتے ساکوں، تے نقصان ساݙا کروڑیں تھئے۔ ایویں ٻئے وی کافی دوست ہن جنہاں کوں گھریں دے پیسے نہیں ملے، نہ رقبے دے پیسے ملے۔ انہاں جیڑھے وچ ہن نا، پٹواری صاحبان یا ٹاؤٹ مافیا آکھو یا کجھ، جنہاں لین دین کیتے، انہاں دے نال تاں کیتے۔ 98% غریب رل ڳئے، انہاں دے نال کوئی تعاون نہیں تھیا۔ تے باقی جیڑھے اساں آپ ہیں، اساں وی انہاں دے نال رلے ٻیٹھے ہیں، کہیں کوں کوئی پیسہ نہیں ملیا۔ ساݙے جیڑھے میݙے ذاتی چار کمرے لکھے ہن، انہاں دے پیسے نہیں ملے۔ باقی وی ساݙی پوری وستی پئی، میں کوئی 25، 30 بندے کوں ذاتی طور ݙٹھی ٻیٹھاں، جنہاں دے نقصان لکھیں چ ہن تے پیسے کجھ نہیں ملے۔ اے بس منہ لڳی the system ہے، چلدا پئے، چلدا رہسی۔ بس اللہ پاک اپݨے گھر در دا ݙیسی انشاءاللہ۔ اللہ اپݨے حبیب دا صدقہ پہلے وی رزق ݙیندا رہیے، اڳاں ہی ݙیسی۔ بس اے ݙے ݙیوے نا تاں ٹھیک ہے، لیکن غریباں نال انہاں زیادتی کیتی ہے۔ پہلے سروے ویلے مقصد ہے جنہاں غریباں کوں پیسے ملݨے چاہیدے ہن، تے انہاں انہاں دے خود گھر نہیں لکھے بھئی تساں جیڑھا نا کہیں فلاں بندے دے پاسے ٻیٹھے ہو۔ حالانکہ شاملات بݨا کے لکھ سڳدے ہن یا جیڑھے زمیندار صاحبان ٻیٹھے ہن انہاں دے کنوں گھن کے لکھ سڳدے ہن۔ غریب بالکل رل ڳئے، کسان رل ڳئے۔ اساں تاں ایں پیکج توں نا خوش ہیں۔ باقی کوئی ہوسی، اساں انہاں دے بارے کجھ نہیں آہدے۔ ٹھیک ہے، اللہ پاک اپݨے رزق حلال وچ رزق ݙیوے۔ آمین۔ اے ہن سئیں ساݙے سردار ملک محبوب احمد صاحب بھٹہ، ساݙے نوراجے بھٹے دے سردار صاحب ہن۔ لہذا ساݙی ویڈیو کوں شیئر کریسو، تہاݙیاں کمال محبتاں ہوسن۔ باقی سلام۔